چوماسي برساتن قيامت برپا ڪري ڇڏي، سمورن علائقن ۾ تباهي مچائي ڇڏي، شهر جروار جا سوين ڳوٺ، ڳوٺ دولت چاچڙ، ڳوٺ ٻانهو خشڪ، ڳوٺ مير خان گبول، ڳوٺ مريد خان خشڪ، ڳوٺ ٻڍو ڀٽي، شهر حيات پتافي، شهر ڳڙهي چاڪر، ڳوٺ ساجل گبول، ڳوٺ سلطان گبول، ڳوٺ نيو ڳوٺ چنڙ، ڳوٺ رئيس مبارڪ چنڙ، ڳوٺ يار محمد بوزدار، ڳوٺ حاصل فقير ڳوٺ، نٿو گبول ڳوٺ، خير محمد بوزدار ڳوٺ، ڳوڌو گبول شهر، ڳڙهي چاڪر شهر، يارو لنڊ سميت مختلف ڳوٺن ۽ شهرين ۾ برسات پاڻي داخل، ڪيترائي گهر ڊهي پٽ پئجي ويا، سمورو فصل تباهه ٿي ويو. ڊي سي گهوٽڪي، مختيارڪار، مختيارڪار ميرپورماٿيلو ۽ چونڊيل نمائندا غائب، برسات متاثرين بي يارو مددگار. ڳوٺاڻن ۽ شهرين پاران وزيراعليٰ سنڌ کي مدد جي اپيل ڪئي وئي آهي.